مساكم جميل. رجعنا للأجواء السعودية وتغطية المنافسات في المملكة العربية السعودية، هالمرة بعد في دوري يلو إلى فريق القادسية برفقة الكابتن أبو بدر، عاشق الخطوط و king of خطوط. مرة خفيفو ذي، ها هاي مشوار زين، تروح تتنفس وترجع بس شوي، ها ما يمديك تتعب، ما يمديك، ها انت لازم تتعب، لازم، ها يلا هالمرة بنتعبك، حتى دلة شاي ما يمديك، ما يمدي، هم بناخذ شاي في الدرب في الردة او هناك. قادسية والجندل، دوري يلو لكرة القدم، القادسية متصدر والجندل صاحب النتائج المميزة واللي يحاول يكون قريب للمركز الثالث في الطريق إلى ملعب مدينة الأمير سعود بن جلوي في الخبر. انك بس بتصور بدون اهداف بدون شيء. بنجيب ان شاء الله وبنحقق، ان شاء الله بنجيب وبنحقق وبنفوز. شكل اللاعب مو عاجبك. كيف يقول لك مويه. اول وتالي. والنبي قد صار. اللاعب كيف اليوم؟ اللاعب كيف؟ والله شوف توقعت افضل من كذا، بس متاكد الفوز. ضيعتوا بلنتي. شو الموضوع؟ انتم متصدرين، المفروض تلعبون مرتاحين. مرتاحين ما عليك، مرتاحين. لازم تفرق. متصدرين في الاول والفرق واسع ترى، ما هو فرق نقطة ونقطة. اعطاك ضربه العدالة الاسبوع اللي فات، اعطاك ضربه كذي تحت الحزام. الاسبوع اللي فات مشي الاسبوع اللي فات ما كنت انا موجود. ما رحت الحسا. لا بعيدة مشوار. بعيدة؟ والله بعيدة. احنا من البحرين نروح، شلون انتم بعيد عليكم؟ عاد البحرين اهلنا، واحد مننا فينا. البعيد قريب في البحرين، البعيد قريب. فايزين اليوم والله كيف؟ ان شاء الله ان شاء الله ان شاء الله. الحبيبة شو تقول؟ الجميلة شو تقول؟ ايش تقولي؟ يلا بدري عليها. فعلا الفوز. فعلا الفوز. ما سجلوا اليوم، كيف فالكم الفوز؟ لازم تسجلون اجوال، لا تسجلون اهداف. سجلوا حتفوز. ضيعتوا بلنتي اليوم. الجمهور جاي لكنه بيطلعون بدون اهداف، بدون ما يفرحون. حنسجل. اكيد. ليش تحبي القادسية؟ البابا يقول لك والله انت قدساويه. انا قدساويه عشان ايه. يلا غني لهم اغنية. يلا يا سلام يا مريم والنعم. غني يا مريم، غني القدساويه، غني القدسية. القدساوي. والحلوه شو تقول اليوم؟ غالبين والله متعادلين اليوم، متعادلين شكلكم. ان شاء الله بنفوز ان شاء الله. متى بتفوزون؟ باقي كم؟ باقي ربع ساعة. باقي. ما حصلتي جائزة بين الشوطين؟ ما حصلتي جائزة، والقادسية ما يسجل، صعب اليوم، صعبة. القادسية جائزة. أحب القادسية جائزة. يا سلام عليك. وريه أكبر جائزة. أشوف. يا الله يا نوال، نبي أغنية يا نوال. أغنية للقدساوي، يستاهلون بنو قادس. أنا قدساوية ما يسوى القدساوية. يسوى القدساوية. الله يلا وياهم. لا يا تعال قول قدساوي أول وتالي. لا يا يلا قول. ما يمشي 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 وما يفوز اليوم. اي والله. متى يفوز القادسية؟ يمكن 1-0. متى عاد؟ الحين 10 دقائق. متى يفوز؟ ما ادري الحين. متى راح يفوز؟ قول لي. الحين. اليوم؟ اكيد. ايه قول. اليوم ما فيها فوز، العدالة فاز عليك الاسبوع اللي فات، واليوم شكلك خسران بعد او متعادل. لا ان شاء الله تعادل جاي ان شاء الله. بل انت وضيعته. نقول ان شاء الله نسجل ان شاء الله. متى بعد المباراة بتسجل؟ لا ان شاء الله بالشوط ذا نسجل. والعب. وانت العب. جيبوها. مباراة صعبة عليك اليوم، صعبة. صعب الهلال. لا. الهلال لا. الهلال؟ اتوقع 1-0. للجندل؟ الحين 1-0. لمين؟ القادسية. متى راح يسجل؟ دقيقة. آخر الثواني. بس حقول لك شيء. ايه. ان شاء الله الهلال 3-0. هنا القادسية. كلمنا الهلال الحين، كلمنا عن القادسية. القادسية بيفوز 5-1. مين؟ القادسية بيفوز 3-0. القادسية؟ ايه ان شاء الله. متى راح يسجل؟ 3. قاري وهاتريك. باقي 8 دقائق، متى راح يسجل؟ لا بيسجل ومترو هاتريك هناك، فكر كلام. بنسجل غصب عنه. بنجيبها. الحين بنجيبها. وين العدالة؟ مقضيها رقص وطرب لكن اهداف ما في اليوم. اهم شيء تنبسط يعني. اهم شيء، اهم شيء. ما تم المباراة. عادي. روح روح روح. لو سمحت. مو قادر تسجل. ها شوف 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 شوف. اي والله مسكين الهجوم ما فنان. عليهم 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 عليهم. افضل جمهور في دوري يلو قادسية، قادسية دوري يلو، دوري يلو افضل جمهور دوري قادسية، قادسية. افضل جمهور، لكنه ما في اهداف اليوم. في طرب، اجواء حلوة صراحة. هي سجلت عليهم عليهم يعني. خلصنا مباراة حلوة. لا انت حتصب يا كريم. مصدق مصدق. امورك طيبة. ايوه الامور. سمعني شيء القادسية زين، سمعني شيء القادسية. يا كريم يا كريم لابك يا كريم، هذا الغنية. ولا لكم فرص اصلا كثيرة. ان شاء الله موفقين، مباراة موفقين، مباراة كثيرة ان شاء الله. انت تشجع الاتحاد ولا القادسية؟ لا اتحادي، وين قادسيه؟ لا اتحادي. ليش زعلان للتعاون؟ عادي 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 مباراة. الاتحاد مزعلك في روشن. ان شاء الله ان شاء الله يوفقونا قدام ان شاء الله. والله الحكم. طبعا المباراة انتهت، لكن قبل المباراة وبعد المباراة هاي المنطقة الترفيهية، منطقة مخصصة للكل، فيها أجواء عديدة. يعني دائما مباريات كرة القدم في المملكة العربية السعودية فعالية كاملة، مو بس ملعب، لا، ناس تقدر تيجي قبل وتستمتع بكل الأجواء، مجموعة ألعاب للأطفال. ناخذ جولة وبراويكم إياهم. عاش الشباب، عاش الشباب، يا هلا هلا. وطبعا في مكان الفعالية في مكان لبيع كل تجهيزات القادسية، التيشيرت، التراكسوت، اللفافات، الكبابيس، اللي هو كل الأشياء الخاصة بالقادسية عليه اللوجو تنباع هني. فكل أمورك حلوة، فعاليات للصغار مثل ما شفتوا، فرقة موسيقية وأجواء فعلا احتفالية، يعني كرنفال كأنه مو مباراة، فعلا هو فعالية كاملة. أنت تستمتع قبل تحضر المباراة وعقب المباراة بعد أمورك طيبة، تطلع بطاقة وايد حلوة، أجواء مثالية في السعودية.